ڏسڻ ۾ السلام عليڪم حق موجود جيئي سنڌ جيئي لطيف لطيف سرڪار جو فائنل جو ملاکڙو توهان ڏسي سگهو ٿا. سليم هاڻي سڄو آ. رضوان ڪوري واجد ڪوري ڌڻي بخش ڀاء چڙهيل آهن اچو آ ملي وٺو آ انهن سان ويجها آئو ته ڪيڏانهن آيا ڪيڏانهن آيا ڪيڏانهن آيا ڪيڏانهن آيا ڪيڏانهن آيا ڪوري ڪوري ڪوري. ڪوريو ٽيم. مهرباني استاد ادا پهلوان سنڌ کي فون ڏيو پنهنجي لائين تي ۽ ان کي شروع ڪرايو بار بار محمود صاحب سان حڪم ڪري پيو ته هاڻي پاسو شروع ڪرايو اسان جا آفيسر ڪرايو پهلوان ڊرائيور رڪويسٽ ڪئي آهي ته محمود صاحب سان آهي آهي. حاجي حاجي قسم خدا جو ڌڪ لڳل آ وڃان ٿو مشتاق ڏي. احمد خان تل اسان جو دوست بزرگ شيخ سومار کان اوگل شهباز شريف اها سٺي ڳالهه ڪئي آهي ته هتي ڪم ڪار مزور آهن انهن ۾ زهيب، گل محمد، رمضان، احسان، علي رضا. امپيارن کي ڪال ڪري ڇڏيو. ٿي ويا آهن پهلوان هتان ئي رڳو قطار ٻڌي جي قربان کي اعتماد ۾. اياز پرو قابل. قربان اٿي وڙي اعتماد ۾. اهي جيڪي ڪم ڪار ۾ آهن. اهو چاهي ٿي. مهربانيون ادا نثار لغاري صاحب جو. ميلو پير مجاهد جو ضلع لسٻيلا تعلقه وندر ۾ جو مٿين مهيني جي اسلامي چوڏهين پندرهين سورهين جتي پهلوان تي مينهن به بل رکيو ويو آهي جنهن تي پهلوان منٺار بگٽي مينهن ڪيو ۽ فائنل تي ٻڪر کنيو بلوچستان جو پهلوان مختيار عالماڻيء ان جي لاء تمام پهلوان پهلوان اچي شهزادو چانڊيو شهزادو چانڊيو اچي پهلوان غفار بروهي اچي پهلوان غلام حسين ڀنڀرو پهلوان غلام اصغر سومرو. جنهن جي پهلوان ۾ شڪ پيو اهو ڪا خارج آهي. اصغر ويٺو آهي استاد وڏو آ. استاد اصغر هتي موجود آهي. ها. واه پهلوان واه. جو ڪهڙو آ ڪپڙا پائي پويون ملون. واه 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 کبڙا واه کبڙو ماريو پهلي پهرين مل پنجاب کان پوئين مل آهي پهرين. پوئين پوئين آ. پوئين آ نه پهرين آ اڃا. ادا. اچي پهلوان ڪامران به اچي ڪامران بيهڻ علي حسن زرداري. واه پهلوان واه. کوليو کولي ڇڏي کولي ڇڏي. اس ٿي اچي يار. اس الائي بي اس آ بي ٿو. واه واه واه. علي حيدر مالڪ. واه ڪوريجا واه. واه پهلوان علي حيدر ڪوريجا واه. الا جنهن جي پوئين مهل ڪرندو ني سو لٽا پائيندو ني. اچي پهلوان عمران شر احمد رحمان چاچڙ. مقابلو تمام ڀلو لڳو پيو آهي. تمام سهڻو مقابلو پهلوان زرداري پهلوان هالي پوٽو صلاح الدين هالي پوٽو پهلوان زرداري واه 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 غلام نبي واه غلام نبي شيدي آ جنرل سيڪريٽري سنڌ مل ايسوسيشن دوستو سنڌ ڌرتي جا ببر شير پهلوان ته مٺي هن کي ڇڏ ته اس ڏينهن جي پريان کان جنون پوري. پويون پويون پويون. او يار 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 پويون آجي. سڄي رات وڙهائيندا سڄو ڏينهن گرمي ۾ وڙهائينداسين. واه پهلوان واه. ادا راه ته راه اچي هو جو الله. ڪير ماريو اهو؟ هيٺيون ماريو آ سائين. شر ماريو شر شر. شر ماريو. شر ماريو. هل به هل چانڊيا هل. چانڊيو آ. ها هيٺيون ماريو. پٺا لاء ڪهڙي جا لڳا. ياسين بروهي واه بروهي واه ساسولي مينگل زهري بروهي. سومرو ماريو. پهلا سومرو ماريو پهلا سومرو ماريو اچي اعجاز شنباڻي اچي اعجاز شنباڻي سيد رضا شاهه اچي غلام حسين شنباڻي پنجابي غلام حسين پنجابي ۽ غلام نبي نائچ اچي غلام نبي نائچ اچي منظور مارواڙي امير بلا اچي منظور مارواڙي امير بلا اچي پهلا نصر الله شيدي دريا خان شر دريا خان شر واڙيو آ انقلاب امين شيدي پهچي آ اسان جو اهو دوست آهي جنهن سدائين جي لاء حق سچ جي ڳالهه ڪئي آهي سدائين جي لاء استاد متارو شيدي ناراض ٿيندو پر چوندو آ حق سچ چوندو رهندس. صدام پنهور ٻول جان ڇڏايو. اچي پلا صدام پنهور ان هري ڀجن صدام پنهور ان هري ڀجن. عاشق خشڪ چنيسر هوتي موٽو فرزند حيوان. ٻيا ويو اٿئي ٻيا ويو. مغيري ماريو مغيري ماريو. خاصخيلي واه پهلوان واه واه غلام نبي ناچ واه غلام نبي. اڙي نه کڻو ته کڻو ته سهي. تعلق آهي ضلعو ڄامشورو. اچي امير شيدي رفيق ابڙو. اوئي پنهنجو بچا ڪر. امير شيدي رفيق ابڙو. واه مل اهو آخري پاڻي. هاڻي پوڏا شانتي قابو زرداري حبيب الله بارڻ. اوئي ٻيا ويو. واه بارڻ واه. ٻيا ويو ماستر ٻين کي ويهار سائين سائين اوئي پرتي هلو پرتي هلو يار ائين نه ڪريو هينئر به ائين ٿا ڪريو ته پوء ڇا پيا ڪندؤ. ڪراچي جا سٺا پهلوان ڪراچي ۾ استاد بهرام جي محنت قابل تعريف آهي. واه شمباڻي واه اعجاز شمباڻي جنهن جو تعلق آهي ضلعو. الڳ جوڙ ٿيل آهن هي تان ڇو ٿا جوڙ ڪيو. هي رڳو مٿي. ڪشمور تائين هن هڪڙي محنت ڪئي آهي هن ملڪ لاء. هاڻي ٻيا تمام وڏا چينل ٿيا آهن پر مير حسن مير حسن آهي. ادا ڪراچي جا تمام سٺا پهلوان آهن. اوئي جيڪي سڏ ٿئي ٿو اچي. ڪراچي ضلعن جا سڀئي پهلوان جيڪي تمام سٺو مقابلو پيا ڏيکارين. مير حسن هي وٺ ٿورو. آئون اچان. ٻڌ. اچي روشن ڀنڀرو. رزاق راهو رزاق راهو. ادا هي ڳالهه ٻڌو غلام سر هي پاڻ به جيڪي وڙهن پيا انهن کي اهو احساس نه نه جيڪي پنهنجا پاڻ پيا وڙهن. واه پهلا شاندار سرو واه صدام واه صدام واه صدام پهلوان واه پديم زنده باد رئيس محبوب خان سريال به زنده باد بدين جو پهلوان. اي يار ڀلا هي فيصلو اسان جي سامهون پيو ٿئي ته پهلا شيخ ماريو پهلا شيخ ماريو. ادا هي پاڻ ۾ نه وڙهن نه ڪهڙا ٿا پاڻ وڙهن. او هوڏانهن جيڪو پري ويا سندرو ٺاهي. نوال مري مري نوال. ها ڀلي ته ڪپڙا پايو. اچي مختار ڀيل حنيف گوپانگ. واه صدام واه واه صدام پهاڙ واه ٽنڊولاهر زنده باد. هاڻ پنهنجا استاد نذير احمد وسطڙو پاڪستان جو هڪ سنهري نالو آهي استاد نذير احمد وسطڙو ۽ ذوالفقار علي جهنجا. پهچيا استاد نذير وسطڙو آل پاڪستان جو آل رائونڊر انائونسر ۽ ادا ذوالفقار علي جھجا. اصل ۾ ڇا آهي ٽي جوڙا ملهه جام آهن. اچي پهلوان زيب علي ۽ خاور سولنگي. زيب علي خاوند سولنگي. اچي ٿو. الائي ڪيترا بيٺا ماري ڏايا ڀيل، گهڻيسو ڀيل، جيرام ڀيل، واري ڀيل وا، ڀيل معتبر پهلوان جان درپاڪر کان، جنهن ۾ سرداريو ڀيل، ڏايو ڀيل، جيرام ڀيل، گهڻيسو ڀيل، ڀيلن جي هڪ تاريخ رهي آهي ٿرپارڪر مان ته جيرام ڀيل پنهنجي ٽيم جي قيادت ٿو ڪري، جيرام ڀيل. پهچي آيو اسان سوڍو جوڻيجو وقت جو تمام سٺو پهلوان پاڙيسري پهلوان آ. ها ائين ڪريو. پهرين مهل ٿيل آ. اچي بشير ماڇي حاڪم چانڊيو حاڪم چانڊيو. رحمان چاچڙ ماريو. گهڻي ڀئي ها ڀاء ٽي جوڙا جا پهلوان جيڪو تو الائي آهن انهي ڪري جاچ وارو رضوان ڪوري. هل بابا هل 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 ويو هلي هلو. اچي پهلوان نور محمد انڙ. اچي احمد نواز مري ۽ سبحان شر. واه رفيق ابڙا واه واه رفيق ابڙا واه. ٻئي گڏ ٻئي گڏ ٻئي گڏ بس روشن روشن ٻئي گڏ مون پاڻ ڏٺي آ. واه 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 ري واه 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 شيدي. ڪاڪا ڪاڪا هتي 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 ٻڌاء هتي واڱڻ هي ڪر جا هي ڪر ها تور ڪري ويو نه ادا تاڙي وڄايو ڪاڪا جو پٽ هيو اهو. گهر به جهڙو هجي. وڏو چئي ويو بس وڏو وڏو چئي ويڊيو هن ۾ ڪونهي ڪا لائيو آ. خير آ ڀلا خير آ ڀلا. هاڻ ڪاڪا جو نظر ڪونه ٿو پئي. استاد امين پراڻو ماڻهو آ. هن جو پٽ آ پيء جيڪو ماريو آ ۽ ان جا بابا ٺا جيڪي نه سي چوندا نه نه بابا پيء آ پيء کي ته پٽ ٻچي جو خيال ڪونهي. واه سوڀان شر واه ادا نالو ٻڌاء پيو. واه سوڀان واه. عمرڪوٽ عمرڪوٽ. ويو نه ادا تاڙي وڄايو ڪاڪا جو پٽ هيو اهو. گهر به جهڙو هجي. وڏو چئي ويو بس وڏو وڏو چئي ويڊيو هن ۾ ڪونهي ڪا لائيو آ. خير آ ڀلا خير آ ڀلا. هاڻ ڪاڪا جو نظر ڪونه ٿو پئي. استاد امين پراڻو ماڻهو آ. هن جو پٽ آ پيء جيڪو ماريو آ ۽ ان جا بابا ٺا جيڪي نه سي چوندا نه نه بابا پيء آ پيء کي ته پٽ ٻچي جو خيال ڪونهي. واه سوڀان شر واه ادا نالو ٻڌاء پيو. واه سوڀان واه. عمرڪوٽ عمرڪوٽ زنده باد عمرڪوٽ. جو کولي وٺو نه او کولي وٺي نه توکي هٿن کولي وٺي ڇا ٿو. ادا ٿورو پري ٿيو پري ٿو هوا نٿي لڳي ادا ادا ڏاڏا. گرمي آ ڪجهه هينئر ڪڍايو ڪجهه دير سان هلايو هلا نه هل لنگڙي. واه پهلوان واه واه پهلوان واه بيهڻ واه واه مختيار بيهڻ واه اچي پهلوان ولي محمد شر ساجن اچي پهلوان ولي محمد شر ۽ ان غريب جو ساجن اچي پهلوان مور ٻرڙو ۽ رضا مري. خادم شر ڪامياب ٿي ويو نواز مري کي ماري. او خير آ تو مل وڙهندي پوء گرائونڊ ۾ وڙهي هتي اسان سان وڙهندي يا. ادا هي وري کڻي پيڻو وري اسان جو پاڻ مٿان ڏئي هليو. ڇا آهي؟ واه دادولا واه واه شيدي هوشيار. هٿ ڪچو آ ته هٿ ڪڍ ڙي. اڏي ويو اڏي ويو. نه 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 ٺيڪ. نه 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 نه. تون هيڏا يار تون صفا ٿو توائي يار. تون چپ. چانور جي ڏيڻ. اچي فدا ملاح ماشو چانڊيو. غلام نبي. واه ڏاڏي جا گوڏا ادا ڏي لڳا. ماڙو پري ڪر ماڙو پري ڪر. گوڏا لڳا. غلام نبي. اچي پهلوان گلاب ناريجو رمضان شر. ادا ويهاريو ويهاريو ڪا خبر نه پئي پئي. رسولاري يار. رسولاري ڀئي ڪونهي. رس لڳي پيو الائي. هيڏا ڇوڪرا پوئتي هيڏا هيڏا وري وري تو. رهيا ٻيو چئي ٿو آيا راء به ڪامياب پنهنجا مل يار بيار جو حبيب نه مل پنهنجا يار مل نه ائين ڇا ڪريو يار مريو ٿيندا هتي. ماڻهو ڪونهن مل ويندا ور پوء تائين گهوڙا گهوڙا به پئي ائين ڪري خدا کي مڃو ببرو ماريو ائين نه ڪريو ڇو ته اوهان بڻا لڄايو اسان کي به توهان پنهنجي پاڻ کي به خدا کي مڃو ائين نه ڪيو يا ويو اچو ڀلا جن کي سڏ ٿيو آهي سي اچن جن جا نالا لسٽ ۾ هوندا جن کي سڏ ٿيو آهي اهي ايندا. اچي ٽيڏي شيدي قربان رند ٽيڏي شيدي قربان رند ها. اچي پهلوان شاهزيب ڌماچ بخشل مڱڻهار بچل مڱڻهار شاهزيب ڌماچ اچي ڪبوتر مري صاحب خان مجداڻو صاحب خان مجداڻو استاد محرم جو شهزادو ۽ اچي پهلوان ڦير ماريو. مسلسل جو ٿي اهو بدل آهي. نينهن ته ماري آهي نه پوء ول. نينهن تو چئي پيو ته تون اچي بابر جمالي بوسڪي شھر. بابر جمالي بوسڪي شھر. بابر جمالي. بابر جمالي بوسڪي شھر ديدار جمال جو شھزادو منھنجو ڀائيچو ھجي بابر مولا فتح علي نوز اميدوار ھن نوجوان ۾. سخت مقابلا واري استاد اصغر جاگيراڻي وا. سخت مقابلو. رئيس فيض محمد جاگيراڻي، ظهير احمد جاگيراڻي، عبدالرشيد جاگيراڻي، عبدالفتاح جاگيراڻي، نصير خان جاگيراڻي، جاگيراڻي تمام اهل رپڙي بهارو جا منهنجا دوست آهن پيارا وڏي مهرباني استاد دلبر ملاح چڙهي آيو دلبر ملاح هي هي مرکند واهه اشفاق مرکند واهه هي شاگرد ٻچا آهن، استاد کان مٿي پيا وڃن. ساجل ڀيل ماريو، ٿرپارڪر زنده باد، واهه خادم آرائين زنده باد، ڀيل ماريو. محترم نديم بگٽي صاحب ۽ منهنجو ڀاء حنيف بگٽي اڄ موجود آهن، ملاکڙو ڏسڻ پيا. پهريون ٻيو نه هر زرداري آصف علي زرداري. هن جي ايترو وچن ٿيل هو ته ٽيڏيء جو آئون به شادي ڪندس ۽ تون به ڪجان ٻئي گڏ ڪنداسين. اچي تار مڱڻهارن هري ڀڄن. ڀٽائي آ قرآن جو قسم سان مٽ وڻندو هو هتي هتي. اوهان سان ظلم ڪونهي مل وئي هلي آ مل هجي اگر خدا جو قسم تنهنجي گهر واري کي جن اٿي پاڻيء ڍڪ پيا. واڙي سڪندر چانڊيا وا هي سر ڏهي سر سڪندر چانڊيو اصل ۾ اسان جو آهي الله سان وارن جو اصل ۾ سڪندر چانڊيو اسان جو آهي اصل ان جو مڙ مقام پري آهي پر پهرين اسان جو به آهي سڪندر چانڊيو ڄامشوري ضلعي صدر نويد هوٿي پوٽا. واه هوٿي پوٽا واه واه نويد هوٿي پوٽا واه هن ويچاري جا ڪاغذ. سڀ ڪم ٿي ويا پر پنهنجي ثنا. ادا پوئتي ٿيو علي نواز ميتلو شهنشاهه پهلوان علي نواز ميتلو وقت جو هڪ سونهري نالو فن جي دنيا ۾ سدائين جي لاء ياد رهندو علي نواز ميتلو هن کي مولا پڇاڙي آخر ۾ شگر جي بيماري جي ڪري ڪمزوري به هئي پر مولا هن کي لطيف جو ونڊ ڏياريو واه ري واه ظهير جاگيراڻي دعا ڪئي ۽ اتي رات جو اچ انشاء الله ته سڀاڻي تنهنجي فتح. واه منهنجو پيارو دوست منهنجي علي نواز ميتلو جنهن کي شهنشاهه جو لقب. واه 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 هڙ هڙ. واه او موبائل نه ڪرني موبائل نه ڪرني ايڏا. واه مير واه بابر واه ري بابر واه لڳي تاڙي لڳي تاڙي بابر لاء لڳي تاڙي. او ڀائي يارا خدا کي مڃو تاڙي وڄايو تاڙي. ادا ٿورو. واه ري واه ڇوڪرو باقاعدي ابي تي ويو آهي اسان جو ڪوئي مهمان مٿان ڪو مشڪري ڪري ويو هجي نه صحيح ڇا چئي ٿو ته واه استاد الياس چئي ٿو نه مان انشاء الله تعالي ڀاء منصور ايندس هينئر اميد الله ۾ ڀاء چئي پيو ڀاء نواب آيا معياري لڳا پيا آهيون. اچي عبدالقيوم بگٽي ان هري وچن عبدالقيوم بگٽي اچي واه پهلوان واه. صاحب خان ماريو. صاحب خان اوسال محرم جو شهزادو اوسال محرم اسان سان گڏ آهي ان جي طبيعت صحيح ناهي انهي ڪري گرمي به الاهي آهي پاڻ نه پهچي سگهيو آهي ته اهو اسان جو صدر آهي. توهان وٺي رهنداسين اٺين بجي پهچي ويا آهن پاڻ گرائونڊ ۾ ۽ رات پنجين بجي هتان صرف اتان ناشتو ڪري وري واپس پهتا آهن رئيس محبوب خان سريوال ۽ ان جو پي اي آهي ممتاز علي پهوڙ صاحب ۽ ممتاز صاحب کي به ڀليڪار ممتاز پهوڙ. ادا گل حسن جمالي هاڻ پهچي آيو ادا گل حسن جمالي. دوستو استاد فقير محمد قاسم ڪريو. استاد نواز. وا پهلا شھر مان ويو ھي ان جا پهلا آھن استاد فقير محمد قاسم ڪريو. عمرڪوٽ شھر شاگرد آھي خادم آھي جو. عمرڪوٽ عمرڪوٽ شادي ڀلي ڪامياب عمرڪوٽ. واه ري واه. ھليو وڃ مٿي ھليو اسٽيڊ ھليو. سدائين جي لاء ڏٺو آھي خادم آرائين ته ڪنھن نه ڪنھن دعوت ۾ ڪو نه ڪو يار دعوت. آفيس هجي، اوطاق هجي، ڪراچي هر جڳهه تي جنهن تي سائين علي مردان شاهه مرحوم مهربان. واه ري واه صاحب خان واه واه ري شهزادا واه. دوستو خادم آرائين هڪ تمام ياري دوستي ۾ وڏو نالو ڀلا پهلوان معشوق لغاري واه پهلوان واه زهيب واه واه ٻرڙا واه ها ٻرڙي سدئي گاڏيون ڪڍن واه واه مبارڪ هو حضور ڀائي کي ٻرڙي کي مبارڪ هو واه زهيب ٻرڙا واه ها هي زهيب ڳوٺ به وڏو ڀلو وڙهندو آ زهيب اسان جي علائقي جو مشهور پهلوان آ واه زهيب ڌڻي پاڻ به کلندو ان ڳالهه تي. اچي پهلوان محمد عثمان ڪوش غلام نبي ميراڻي غلام نبي ميراڻي محمد عثمان ڪوش اچي پهلوان. سائين ڪال ڪئي ساجد. تنوير ملاح اچي شاهه زيب ڌمان شاهه زيب ڌمان تنوير ملاح. ڪال ڪيو زينب رکي. ها اهو اڃا صحيح آ پوء ڪال ڪري ٻڌائجان. واه زيب واه اچي پهلوان نظام نظام آهي يا. ادا حنيف نظام آهي. نظام آيو آهي نظام. عبدالله شام ۾ وڙهندو عبدالله شام ۾ وڙهندو. ها اثر ڪيو. ادا پهرين ڪليشن ئي معنيٰ ڏيکاريو مونکي. مونکي سک ئي نٿو اچي. ڪليشن لاء مونکي خاص ڪري فون ٿيا آهن آمريڪا مان ته ڪليشن شباڻي گهرايو. افغان عمان ادا نجم جي شاهاڻي نجم جي شاهاڻي هن پهلانا افغان عمان ايران خرطوم ختن خاقان هند پاڪ پشن پرستان يونان يشرب يمن اچي شمباڻي اچي ڪليشن شمباڻي ڪالهه ڪونه ملو ٿيو عبدالله جو ڪالهه عبدالله ملو ڪونه ٿيو. شر جي ڪليشن ٽورو ڪري ٽڪڻ ويس. واه پهلوان انتها مهراڻ واه ادا پوئتي ادا هڪڙو منٽ هڪڙو منٽ منا ڪري بيهاريو استاد الياس غلام نبي هڪڙو منٽ بيهاريو هي گهڻا بيٺا هي بيٺا گهڻا بيها ڪيتري عوام بيٺي آهي. واه پهلوان واه واه انتها مهراڻ واه مبارڪون ڪراچي ڪراچي کان استاد بهرام جي ٽيم انتها مهراڻ. ادا ٻڌاء. اچي خميسو چوهاڻ نظام بگٽي. اهو جوڙ ڀلو ٺهيل آهي. اچي قميص چئو هاڻي نظام موٽي. واه پهلوان شر ماريو. شاگرد ۽ خادم مارئي جو شر ڀلا پيا وڙهن. عمر ڪوٽ کان شادي پلي کان پهلوان. شھر جو نالو ڪونه ٿو اچي، ڳوٺ جي خبر آ شادي پلي. واري اشفا گولا وا، واري اشفا گولا وا، سدائين آباد هوندي گولا، گولو گولو آ، گولا هر دور ۾ پهلا رهيا آهن. ادا هي انيب اهو خدا کي مڃيو ويهاريو. پهلا ٻه منٽ ملاکڙي کي بيهاريو. رئيس نه بخار چئي ٿو ته شوق ڏسڻ ڏيو. شوق آ ڏسڻ ڏيو خدا کي مڃيو پهلوان. ادا چڪور ويهاريو او چڪور ويهو ادا غلام حسين ويهاريو غلام حسين. سخت مقابلو. بابا هي ته چاچو ۽ ڀائٽيو هن لاء. واه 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 واه. واه ري پٽ واه ڪوش واه واه پهلوان ڪوش واه واه ڪوش واه. اچي پهلوان صدام حسين پٺاڻ ۽ پهلوان پپو جمالي. اچي عرفان سومرو عابد مري. واه ڪوش واه. ادا ويهي رهو ٿورو آ ٿورو گرمي آهي الائي يار هيٺ ويهو هيٺ ويهو مهرباني ڪري ٿوري دير او سائين منهنجا او ڀائو هيٺ هيٺ ويهه يار گرمي آهي ادا ٿورو جڳهه ڇڏيو هتان سڀ واه علي حسن جمالي واه واه علي حسن جمالي. اهي استاد قاسم جا پهلوان آهن. ڪنڊيرا جا ڀلا پهلوان ڪرڪيٽر به ڀلو آهي. مان پهلوان هئان جمالي ڪرڪيٽر به ڀلو آهي. واه نزاڪت ملاح واه نزاڪت ملاح ماڻيو پهلوان نزاڪت ملاح. هلو ادائي سائونڊ چالو ڪر ڀائي سائونڊ چالو ڪجا ايڪو سائونڊ وارا. سائين خادم ڇا ڪيون انتظامي خبر آ توهان کي ٽيون چوٿون ڏينهن اڙي وڙهون پيا پڇي ڪون ته گرمي وڏي آ واقعي مرون ٿا صفا. پٺاڻ اچي ويا ميدان ۾. آهن ٻئي پپو. ۽ ان جي سامهون ٻئي سٺا پهلوان پپو جمالي. جهڙو پپو تهڙو پاڻ پٺاڻ. ٻئي پپو آهن. ٻئي پپو ٿا لڳن. ٻئي پپو. واري گوش وا. ادا هن کي هي. ادا فردن ماڙيو رانجهن دا فردن ماريو يار سيدي کي. واه پهلوان واه دوستو ادا هن کي. ادا شيئر ڪندا جو شيئر ڪندا جو. پتي ڪر. گوري جا ڀلا پهلوان. ڪليشن ويرو نه ڪليشن جا بس ۾ ڏسو. حضور هن کي پوئتي ڪر. شاهد شاهه جنگي بگٽي. واه ڪامران چيس ٻئي ملو ماري آيو. ابا هيڏانهن نهار. هاڻ وا وڃي ڳالهه. هل ٿورو ائين ڏي. اچي محمد عالم بلوچ اچي پهلوان عالم بلوچ هي الاهي ملڪن جو اچي پهلوان درمن سومرو اٿار اٿار هن کي اٿار. پهلوان درمن سومرو اچي درمن سومرو. هو تو عوام جو هينئر عوام ته آهي ڪونه. هو تو عوام جو هينئر عوام ته آهي ڪونه رڳو ملين. ويهاريو مهرباني ڪري ادا ويهي رهو هيٺ ويهي رهو جيڪي بيٺا آهيو مائي وارا ويهي رهو. بابا پري ٿيو يار پري ڪر هنن کي پري ڪر هنن کي تون هل ويهه هلي نادان ويهه هلي. ويهه تنهنجو شاگرد. ڇا مڙس به تون مل نه اهو شاگرد ڪيو اٿئي. تمام سهڻي سرود خاني ڪو ڪوڙا مارو خدا جو قسم لطيف جي ميدان ۾ بيٺا آهيو ڇا توهان کي چوان. ويهو ڀلا. غلام شبير شباڻي جنهن جو ذڪر پئي ليو ته سٺو پهلوان ٿي گذريو آهي اڃا پهلوان آهي جاويرو پهلوان. ها مارو ها ڏس. واهه ري غلام ستي بابا سنڌ جا ببر شير پهلوان جو گروپ آهي هڪڙو هن جو پنهنجو پيج آهي ان کي فالو ڪريو ۽ وري لطيف جون يادون ڏسو يوٽيوب ۾ وڃو ملاکڙا ٽي وي سرچ ڪيو ته مير سرسو لڳي جي سڄي ياد توهان کي تازه ٿي ويندي واهه پهلوان واهه ڪليشن ڀئي ڪليشن جا بست سڀ ناڪام ڪليشن جون گوليون مس ٿي ويون ڪليشن ۾ هاڻ هلي پکين جي مارڻ واريون گوليون اصل گوليون ڪونهن ڪليشن ختم. هوائي ببلو واهه پهلوان فدا پڪار ها پهلوان فدا پڪار جنهن تي محنت حاضر به زرداري. مارو هڪڙو پپو ويهي. خير محمد ماريو پوئين مهل ادا. ادا جي ڪريان تي لوڪ لٽا پيو. گلاب نالي جو اچي رمضان شر اچي بچل مڱڻهار قربان رند اچي شاهه جي ڀماچ بچل مڱڻهار. اچي پهلوان صاحب خان ۽ پهلوان ڪبوتر مري. گرمي آ بس. اچي بابر جمالي بوسڪي شھر اچي صدام پنهور شاهجهان. سائين بخش سائين بخش ڪٿي آ بڪي سائين بخش بڪي اچي. حبيب الله بس هي جيڪي ٿيندي بس ڪري بس گرمي آ. اچي شعيب چاچڙ علي بچن واه زرداري واه واه زرداري. حاجي لک ميرزا. پهلوان حاڪم ڪوشڪ پهلوان پير پاسي. ڀاء ڪهڙا حال آهن سلام دين خوش آهين خير تيار محبت علي ڪهڙا حال بابا مبارڪ خاص کيلي ڀاء ڪهڙا حال آهن خوش آهيو خير تيار صحيح. نه اڄ جاما ڊول ڪم ڪم کي دوسري. بابا خير آ دعا لاء آيس. ها پهرين مڃي آيو ها. پهلوان حاجي حشر شاهه پهلوان علي رام ميمڻو واڙي وا هي خوشن جي پهلوان جن ڪئي ايوارڊ ڪيا لطيف ۾ تو جوڙو علي مردان شهر جو نام ميلي جو علي آهي ڀلا پرين تن پر منهنجي تر عجيب تنهنجي اچڻ وانگو گهوٽ سينگاريو گهر ڪئي پاڻ سر تي تو تاج ڏنو دلبر آهين تون نر مهر چڱي مٺا جي. مهمانن ۾ جناب جلال الدين مير صاحب secretary board youth affair department government of Sindh Sindh مقالو. عالم ڀاء ڇا حال آ خوش آهين خير آ. شاهه عاشق ماڻيو ڏاڍا شرم پهلوان پيا نه ڏاڍو ڪرائي واه شاهه عاشق. ڇا. قربان وٽ اٿئي. قربان قربان کان وٺو. هن وٽ جام پيا آهن. ادا منير ملاح کي منٺار بگٽي ٻئي ملون ماريو. راجا ماري ويندو ته. ڀاء سلامت ساجن ۽ حسابن ۽ فيصلو هلندڙ آ. عرفان چاچڙ ماريو راجا شر کي. محسن بياڻي خان اعواڻ. ها. مهربانيون منهنجي پياري سائين مولانا ٿي ويو. جن 1000 رپيا انعام موجود آهي. حاجي محمد عثمان ونجار صاحب جون وڏيون مهربانيون. انعام 1000 رپيا. جڳهه خوشخبري لطيف سرڪار سڀني کان اعليٰ جو پٽ لطيف ڪري سڀني لاء آل پاڪستان گهوٽ جي ريس ٿيندي آهي. هن سال گرائونڊ تي پاڻي هو انهي ڪري ريس نه ڪئي وئي ميلي ۾. هن کان پوء 21 22 تاريخ سڌي 27 28 29 تاريخ وڏي پيماني تي آل پاڪستان گهوٽ جي ريس آهي لطيف گرائونڊ تي. ان جو اڳواڻ هوندو مخدوم سائين غلام حيدر صاحب ۽ وڏيرو محمد خان جوڻيجو ۽ منهنجو. مهرباني ڪيو واه پهلوان واه پهلوان بگٽي ڪرم علي بگٽي ۽ پهلوان چاچڙ. مهربانيون جنهن مونکي اجرڪ جو تحفو پيش ڪيو آهي. سخت مقابلو سرپرست اعليٰ آل پاڪستان بابا پهلوان زري شيدي پهلوان واجد ڪوري. واه ڪوري واه. واه پهلوان ڪوري. واه پهلوان چاچڙ. لالا عبدالله. واه ارشاد علي چاچڙ واه. هري ارشاد چاچڙ واه. خانداني پهلوان چاچڙ. ها چاچڙ کي سلام ٿو پيش ڪيان. ارشاد علي چاچڙ واه. انهيء به آئون ان کي به سلام ٿو ڪيان جنهن شير چاچڙ سان مائٽي ڪئي. وڏي شيء آ ڏسي وائسي ان وڏي ڳالهه ڪئي آ. شير چاچڙ پهلوان آ اسان جو. چاچڙ هر دور ۾ پهلوان آ يار. بشير چاچڙ، شبير چاچڙ، بشير چاچڙ، رضوان شمس ڪوري چاچڙ، ماريو ان کي. چاچڙ چاچڙ. ضمير شيدي کي ٻئي. مرد نبي نهايت قابل احترام هن مان سائين صوفي ابوالحسن سنڀالي سائين ويو زرداري ضمير شيدي اڳلي سال ٻلهڻ ئي هتي مصروفيتن جي ڪري سائين ماجد ڪوري کي ٻلهڻ ئي کي سائين راز صاحب ايندا جناب سائين رفيق احمد سائين سائين پهرين ڏينهن به آيا ڪلهه به آيا اڄ پهتا آهن جناب سائين صوفي ابوالحسن عمرڪوٽ کان صوفين جي وڏي درگاهه شهر نالو صوفي آهي. هن پهلوان حضرت زرداري، حضرت زرداري ۽ پهلوان اوشاق شماڻي سخت مقابلو آهي. خوشي ٿي ته غلام اصغر کوسي صاحب چيو ته هن پير شاهه جي ميلي ۾ اچڻو پوندو. جناب محمد حنيف صاحب ياد ڪندو ته انشاء الله انشاء الله حڪم تي هلي وڃبو. واهه پهلوان! جي حاضر بابا حاضر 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 سخت مقابلو آهي. باشيدي سخت مقابلو آهي. هوشيار شماڻي، حاضر بخش زرداري. وري اندر خراب ٿي ويا شيدي جا چوڏهين جا. واه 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 سڀاڻي واه پهلوان اوشانگ واه حضور بخش ڀلو پهلوان آهي ڀلي من ماري ويا. ٻئي منو آهن. ها. اڄ پهلوان امير حسن کوسو. رن ۾ تون آ، قسم آ خدا جو خدا رن ۾ تون آ، عجب آ شان تنهنجو نظارن ۾ تون آ، مون کي رات روئي ريڍا. پهل اوا اوا وا پهلا هي ڪير آ؟ ڪري پوء مٿي وڃجي. جيڪو پهلوان ان کان وڏي آهي 40 20 10 پهلوان موجود آهن. صحيح 10 پيا آهن پٿران. صحيح عمر ڪوٽ سي زنده باد. صحيح پهلوان ٻئي جو چڙيل جي ڀلي ميدان تي ٽڪرايو چيو ٿو صحيح پوء ڀلي مٿي وڃجي. فقير فقير وڏي گادي آ. هو هو فقير سائين فقير جهڙا گهوٽ جا ڪپڙا ڪيو ني فقير ٿورو رابطي مان. دوستو ڳالهه آهي ته جڏهن مل جو ذڪر هلندو آهي ته فقير صوفي سدائين ادا رات ياد رهندا صوفي رفيق سائين ۽ صوفي سائين عبدالحسن صاحب هنن اهي پهلوان تيار انهن تيار ڪيا خادم هاليپوٽو ۽ اصغر هاليپوٽو ممتاز بڙدي جهڙي پهلوان کي به انهن پنهنجو رهائشون ڏنو انهن کان ٽريننگ ڏياريو صوفي وڏو نالو آهي ٿرپارڪر نه پر آئون چوان ٿو بچا بند نه پر پوري سنڌ جو نالو آهي صوفي لا واه پهلوان واه. ادا اها مل جج ٻڌايو جج ٻڌايو نه نه توهين پنهنجو فيصلو نه ٻڌايو جج ٻڌايو ادا جج لالا رحيم شاهه جي ادب منهنجو پهلوان آ. ان جو اڄ به پهلوان لالا عبدالله خان پٺاڻ وڙهي پيو. ٽي جوڙارا ٽي جوڙارا سيڪريٽري پهتو آهي چئي ٿو ٽي جوڙارا ٽي پهلوان هر ضلعي جو عهديدار ڏي. استاد بهرام ڪاشڪلي اسان جي ڪمان آهي. استاد بهرام ڪاشڪلي هتي اسان جو اڳواڻ آهي. ٻه موجود آهن آل پاڪستان سنڌ مدرسه جي رئيس محمد علي ملان صاحب ۽ محترم جا رئيس محبوب خان سريوال، جنرل سيڪريٽري سنڌ مدرسه غلام نبي شيدي ۽ استاد مهر مجيد هارون پهتو آهي صدر ان جا تي ڪمان ٻيو مبارڪ ڏاڏو مبارڪ ملان هلائي. اچي پيرمل خاصخيلي. صحيح آ. اچي ساجد جوڻيجو مظهر بلا. اچي رضا ساجد جوڻيجو ڇوٽي جوڻيجو جو رشتيدار استاد نبي بخش جو هي شاگرد آهي. آئون به استاد نبي بخش بگٽي جو شاگرد آهيان. صوف ملو کائي اسان جو وڏو. واه رئيس محبوب خان سريوال اسان جي علائقي ۾ نه پر گهوٽڪي وڃو اوٻاڙو وڃو لاڙڪاڻو جيڪب آباد دادو هر جڳهه تي لاڙ ته ٿيو پر بلوچستان جا ميلا به سڀ هينڊ اوور ڪندو آهي. واه پهلوان واه سخت مقابلو. صوفين کي دعا هي دعا شفا جو در صوفي واه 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 پهلوان واه توهين ٿا گهرو ديدار جمال جا شاگرد سڀئي ڪامياب آهن ديدار وري شاگرد آهي اسان مير محمد لغاري جو اويس گهانگهرو اڄ پهتو آهي تمام سهڻو پهلوان اويس جو ملو سدائين ياد رهندو اڄ به پهلوان موجود آهي اهڙا مرکنڊ اهڙي مرکنڊ خدا جو قسم نر نه اٿي جو پهلوان جڏهن هٿ هڻ ادا نور محمد بروهي بروهي تون هٿ هڻ تون هٿ هٿ هڻڻ وارن جي ڊيوٽي آهي هٿ هڻڻ جي تئي ويهي رهو تئي ويهي رهو مهرباني دين محمد خاصخيلي دين محمد 2 منٽ مهرباني. هٿ پري پاسي هڻي پوء اڳيان اچو. دوستو ڪئميرا مان جيڪي اسپورٽ جا آهن ٻه آهن سچل جو آهي نثار لغاري ۽ ملاکڙا ٽي وي جو آهي ته مير حسن سولنگي ٻه هوندا باقي جيڪي آهن نيوز جا ٻيا جيڪي چينل جا رڪارڊر آهن ان جون وڏيون مهربانيون آهن انهن هتي اسان جي سنڌ جي ثقافتي راند کي ڪوريج ڪيو آهي. ۽ مڪلي چينل به هتي موجود آهي. اهو آهي غلام نبي شيدي جو چينل آهي مڪلي ٽي چينل. نويد بلوچ تي ڌماڪي جو بل آهي ناکو رمو ڌماڪ ڌماڪي جو 500 روپيا. اچي دريا خان شر تنهنجو نالو ڇا آهي دادا؟ نصرالله شيدي. مان هن شيدي جو نالو ورتم تون ڇو پئي کلين نصرالله شيدي. اڙي واڙي نصرالله شيدي تنهنجا ڀاڳ. دوستو صوفي ابوالحسن ايمبولنس هتي موجود آهي، خدا پناهه ڏي ڪو به اهڙو اڻوڻندڙ واقعو نه ٿئي پر جيڪڏهن گرمي به الاهي آهي ايمبولنس هتي موجود آهي. دوستو نصرالله شيدي اچي ميدان ۾ نصرالله شيدي. پوليس جن جي ايتري مهرباني رهي آهي اها انهن جي وڏي مهرباني آهي. پوليس کي اها وري به گذارش آهي ته جيئن ائين ملاکڙو هلي پيو ٿورو پنهنجو رائونڊ ڪڍندا وڃن. آئون ملي ٿو اچان منهنجي مانواري سائين عبدالحسن صاحب سان واپس رهندو. ماريو ملا ملا ماريو ملا ماريو. دوستو هتي محنت ڪئي آهي راحت تڳڙ، مولا بشيدي اتان خدا بشيدي، سڀ ملوڪاڻي، ماشو ٻوٽي انهن دوستن جي اڄ محنت قابل تعريف آهي. دوستو جيڪڏهن ملاکڙو وڻيو آهي ته انهن سڀني دوستن لاء تاڙي وڄايو. جي ملاکڙو وڻيو آهي ته تاڙي وڄايو تاڙي حق آهي نه پهلوانن جو. نويد بلوچ ٻيو ڪير؟ پاڻ کي ڌڪ لڳو هو ڦر دوران. وري ساڳي جاء تي ڌڪ لڳو آهي، وڙهڻ جهڙو ته ڪونهي، پر من تان هٿ کنيو ۽ شريف کي ڪامياب قرار ڏنو ويو. بابا جي سائين جي ٻڌايو. واھ سائين شوڪت شاھ ٻئي ملون ٿي ويون سائين ٻئي ملون ماري ويو هوڏي پهلوان. ادا حاڪم حاڪم ڪوش ادا حاڪم ڪوش ڪٿي آ حڪم آهي ته حاڪم ڪوش کي ماريو حاڪم ڪوش جي خاص کي اچن ميدان ۾ جڏهن هنن جو نبيرو ٿيندو تڏهن پري وارن جا جوڙ به ٺهندا. اعلان ڪرائي ته مون پهلوان سباڻي. اعلان ڏنا ويا آهن ان جي جنهن ويهاريو جي جوڙ لسٽ تي اهو مون کي پنهنجو وارو وٺي ڏي. نه روئي سيدي ويهاري ڇڏيو. پهلوان گولو. اچھا مظهر ڪاسڪيٽ صاحب پاڻ اتي آيو آهي دلمند ڪوريجي صاحب ڪالن جو ادا حاڪم علي ڪوش آيو آهي چئي ٿو ته پهرين عبدالسلام ڪوشارو مسئلو هڪڙي پاسي ڪريو ان کان پوء عمل ڪندس. پهرين نبيرو ته ٿئي نبيرو ته ٿئي خدمت ڪر. سائين مظهر صاحب جون مهربانيون. Welcome welcome Mazhar Khaskheli welcome. ڪم ٺاهي وٺان. دوستو اسان جي ملاکڙي ۾ ڊي سي مٽياري صاحب سائين محمد يوسف شيخ صاحب جو مهربانيون جنهن پنهنجو قيمتي ٽائيم ڪڍيو آهي ملاکڙي ۾ پهتو آهي وڏيون مهربانيون محترم جناب محمد يوسف شيخ صاحب جو پاڻ ضلعي مٽياري جا اسان جا آفيسرز آهن وڏيون مهربانيون دودو خان وڏيرو دودو خان مشوري وڏيرو زمان ڪيريو صاحب. شنباڻي ماريو. واه شنباڻي واه شنباڻي ماريو مري ڪري پيو. ڪوئي ملا. مظاهر شاهه پهتو آهي. اي سي هالا اسسٽنٽ ڪمشنر صاحب مظاهر صاحب هالا پهتو آهي ان کي اسان ڀليڪار ٿا ڏيون. عارف سلام. دوستو هي جيڪو به ميلو لاکڙي لطيفي جو هلي پيو فوڪل پرسن آهي سائين مظاهر صاحب جون مهربانيون اسسٽنٽ ڪمشنر هالا ان کي ڀليڪار ٿا ڏيون هن ملاکڙي ۾ اسان جي هتان هڪ نوجوان آيو آفيسر سائين اسسٽنٽ ڪمشنر صاحب کي به ڀليڪار آهي مظاهر صاحب جو تمام وڏيون مهربانيون جنهن پنهنجو قيمتي ٽائيم ڪڍيو آهي لاکڙي لطيف جي هن سنڌ جي ثقافت مل پهلواني کي چند لمحا انهن بخشيا آهن هن جون وڏيون مهربانيون. پهلوان لالا عبدالله پٺاڻ جبار چنو. ادا اهو ٿورو زمان صاحب کي ڏي. پهلوان ڀائي لسٽ وارو هتي اسان وٽ به. جيڪو ڪراچي کان ڪشمور تائين هر ميلي ۾ ٽوپيون پارائيندو آهي مهمانن کي ملين کي ڌڻي ۾ سولنگي. نہیں ماريو نہیں. واه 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 رشيدي واه رشيدي واه. اڄ پهلوان الله بخش ڀرٽ ارجڻ ڀيل الله بخش ڀرٽ ارجڻ ڀيل. واري نعيم شيدي واه واه پهلوان نعيم شيدي پهرين مطلب پهرين نه. اڄ باز شھر آصف بگٽي اڄ باز شھر ٻيا سڀ کان مٿي آهي اميرو. پوء وچ ۾ ڪير ڪونه ٿو چني هاڻ. هاڻي جيڪڏهن هر ڪو پاڻي هليو ويندو هاڻ فيصلو ٿيندو يا ٻئي ساري ٿيندي يا ڪوڻي تي اچن. اوئي. پهلوان الله بخش ڀرٽ اجڻ ڀيل. ادا ڀرٽ ڪاڏي وئين؟ الله بخش ويجهو ويجهو ٿيو نه سامهون ستڙو ٺهيو. تيسين اسين ٻيو جوڙ نٿا سڏيون. اهڙي پهلوان. پنج جوڙ بيٺا آهن، اهي وري انهن مان هيٺ به ٿا ٿين. اشفاق بڙدي، ماجد علي سهڙو، هٿ پئجي ويا، ٻنهي پهلوانن جا هٿ پئجي ويا. هوڏي لالا عبدالله پٺاڻ چنو. همت ڪري ڇا ٿو ڪري اهو ٻه ڏينهن کان وٺي پيا. سخت مقابلو آهي. همت ڪر آهي ها هي ها بنا ڪجهه ڌڪ گيا. بابا بابا. اچو اچو اچي مهاراج اچو اچو اچو. ها پٺاڻ. سخت مقابلو آهي. ٻيا ويهو هلي وي ٻيا ويهو هلو. واھ واھ ظفر چانڊيا واھ واھ چانڊيا واھ. اوئي. سياست ۾ مولا بخش چانڊيو. هن کان پوء آخري پاڻي. فنڪارن ۾ جلال چانڊيو. ملن ۾ ظفر چانڊيو. وڏيون مهربانيون سيف الله سمي صاحب جو. پهلوان اشفاق گولو، پهلوان ماجد. ادا ٻيا آهيو وري ملاکڙي جو ٿورو ماحول خراب ٿي پيو آهي. مون کي ڀاء هينئر خاص ڪري مٿي گهرائي چيو ويو آهي ته ملاکڙو ڏاڍو سٺو پئي هليو، ائين هلايو ملاکڙو. ويهو ڪونه ٻيا ڇو ڪونه ويهو ويهو. پهلوان فيصلو ٿيو، پهلوان عبدالله خان پٺاڻ. ادا هي فيصلو. گذارش آهي الاڻي پور کي، الاڻو پور کي ٿيا. الاڻا بيهاريو ته اتي زمون کڻي آيا بيهاريو نه يار. واه پهلا واه ڪوريجا واه پريم ڀيل هليو ڪوريجو ماريو علي حيدر ڪوريجو دين محمد ڪوريجي کي مبارڪون واه ڪوريجا واه موري جا هي ڪوريجا جي ماريو آهي ڀلو پهلا پريم ڀيل. جيڪي ڀرين پيا ان کي چئو گروپ ۾ ته ملون اچن پيون 10 گروپ آهن. ادا مهرباني ڪري ڀرڻ وارن کي گذارش آهي ته ٿورو سائيڊ وٺو. گروپن ۾ ملون اچن پيون 10 ته. هيڏا پهلوان گولو آهي. هڪڙي ڪشمور جو جوان. پاڻي آخري آ. آخري پاڻي آ گولا. اشفاق. جيڪڏهن نبرو نه ٿو ٿئي ٻئي خارج. پهلوان بال سر ماريو بال سر. مهرباني ڪري جيڪي ٽي جوڙ اسين سڏيون ٿا. بال سر ماريو بال سر. واڙي باز شر وا وا باز شر وا ابا مهل ٿي وئي. نالو ته وٺو. نالو ته وٺون ٿا نه. ڪٿي ٿو وٺين 2 ڪلاڪ ڪٿي نه پيو نالو. هاڻي پيارو ٿا ڇا؟ هن پهلوان بڙدي. وا درمان سومرا ماريو درمان سومرا. واڙي درمان سومرا وا. وا اترا وا واڙي اترا وا. اتان وڃ اسٽيٽ تي اتان. فدا پٺاڻ ۽ تنوير ملاح جي فدا پٺاڻ ۽ تنوير ملاح. ڪچهري ۾ عمران پڄ پڄ ها واه واه واڙي راهبو واڙي راهبو واه راهبو. پهلوان لالا عبدالله پٺاڻ پهرين ملهه ماريو آهي جبار چني. زوئي هڪ گهڻن کي غلط فهمي هئي ته ڪوڪومل صاحب شايد نه پهتو آهي هن سال. هلي جي. پهلوان. ۽ اڄوڪو ملاکڙو تاريخي ٿيو آهي، جيئن لطيف سرڪار ميلو ٿيندو آهي، اڄ باقاعدي ملاکڙو تاريخي ٿيو آهي، عوام کي مزو آيو هوندو، عوام کان راء پڇان ٿو، توهان هيڏو انتظار ڪيو آهي ٻه چار ڪلاڪ ۽ 3 وڳي کان توهان گرائونڊ ۾ داخل ٿيا آهيو، توهان کان راء پڇان ٿو ته جي توهان کي ملاکڙو وڻيو آهي ته توهان هٿ مٿي ڪري لطيف جو نعرو هڻندو ته پڪ ٿيندي ته توهان کي مزو آيو آهي. نعره حيدري، نعره حيدري، نعره حيدري، نعره لطيف. ٿورو زور سان نعره لطيف، ٿورو زور سان جي نعري جي گونج سڄي سنڌ ۾ وڃي نعره لطيف. مولا ڪندو خوش رهندو. ۽ اسان جي عهديدارن کي صدر ۽ سيڪريٽري کي سلام آ جنهن 3 وڳي کان بيهي ڪنٽرول ڪرايو آهي. فدا پٺاڻ ۽ پهلوان تنوير ملاح. بابا هتي هوندو ڪاڏي ويو هوندو. محمد الياس ڪٿي به آهي ته ان جو همراهه هتي مون وٽ بيٺو آهي. ادا شباني او شباني توهان کي آخري پاڻي ائين نه ڪيو هي آخري پاڻي آهي. 3 وڳي اسان جا عهديدار مولا بخش شيدي، راهب ڊرگڙ ۽ اسان جا ملهه پهلوان انهن جيڪا محنت ڪئي آهي خاص طور تي پوليس انتظاميا جسڙاڻي جناب ڊي ايس پي صاحب طارق صاحب ۽ S H O police inspector جناب حيدر لاکا صاحب جن جي مهرباني آهي. واه لالا پٺاڻ واه واه لالا پٺاڻ. پهلوان هاڻي هڪڙو منٽ هڪڙو منٽ ٿورو خاموش ڪيو پهلوان هڪڙو منٽ پيو ادا عاشق. ڪيڏي آهي پهلوان واهي راهب ٽڳڙ واه واه حسيني واه حسيني راهب ٽڳڙ ٻڌائيندا نه بابا اڄ پهلوان حاڪم علي ڪوش ۽ پهلوان دين محمد خاصخيلي. اسان جنهن کي سڏ ڪيون ٿا اهو اچو اچي ميدان ۾. اڄ دادلو شيدي جونيئر دادلو آزرداري آزرداري هٿ نه نڪري هٿ نه نڪري. پهلوان توهان کي قسم آ پنهنجي هن ڳالهه ٻڌو هن ملهه پهلوان جو توهان کي قسم آ ٻيا ويو خدا کي مڃو ٻيا ويو هي ڏسو هيڏو گرائونڊ آ ٿورو ڇڊا ڇڊا ٿيو ٻوڙ نه ڪريو هي عوام ڏسو. ادا مولا بخش جي گذارش آهي ته هي ويهاريو هي ڪيترا بيٺا آهن مولا بخش جي گذارش آهي وري حڪم آيو آهي ته مولا بخش کي اٿاريو ان کي چئو ته هي ماڻهو هڪڙا پري ڪري ٻيا جيڪي بيٺا آهن ان ويهاريو. اچي الاهي مري شير جوکيو ڪراچي جا مختيار عالماڻي عبدالجبار. گل ترتو خاصخيلي، اسان بهرام خاصخيلي جي ڪمان ۾. ڪراچي جا تمام سٺيون ٽيمون آهن، سٺا مقابلا ٿيا آهن، ڪراچي وارن ڪيا آهن، هر سال ڪراچي تمام وڏيون پوائنٽون ڪڍندي آهي، لطيف تي. واھ واھ زرداري واھ زرداري ايڪ زرداري سب پي ڀاري. غلام ماڇي. ادا هڪ ڳالهه ٻڌو پهلوان ادا تون هل ڀلي ڇا بس تا توکي فاتح ڏبو تون ماٺ ڪري ويهه معنيٰ ڪلاڪ ٿيو آهي اسان ته چئون پيا جتي ادا ڳالهه ٻڌو مولا ڀئي ڪر اسان جبار آهي اصغر آيو آهي چئي ٿو منهنجي اتر جو هڪڙو پهلوان ڪونهي تنهنجي لاڙ جا سڀ آيا آهن تان ورهائي ڪيو آهي ته اتر کي اسين پاڻي ٿا سمجهون لاڙ تهين ڪر ٿو لکيو. بابا اهو رات اگر فيصلو ٿيو آهي ته ڇٻاڻي 12 نٿا جيڪر ملن ته ڇٻاڻي ڪار چوندو 12 پهرين مهل ماريو آهي. ڪاٽو ماريو آهي. مريو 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 مريو. ها واهه پٽ واهه. معشوق معشوق گوپانگ. واهه گوپانگ واهه. واهه معشوق گوپانگ واهه. ديدار جمالي. ڳولي ڳولي شيون ڪڍندو آهي، ٽري ڪڪڙي کان انوڪول رکندو آهي، واهه جمالي شاگرد سڀ ڪامياب. سائين نادر ڏهري پرين اسان جو ويٺو آهي، نادر ڏهري صاحب شاهپور کان ڳوٺ بالا ڏهري فائنل ڪرائي پهتندو آهي، شوقين هيرو آهي. ادا پوئتي ٿيو مھرباني ڪري شھباني جو امير شھباني ڪيڏو موت ٿو ڪيو. ٻئي گارجن امير شھباني کي ٻڌائجانء منھنجا وڃي تنھنجي سس کي سلام ڏيارڻ ھل. بابا با ماريو پهلوان ڪامران بيهڻ ڪامران بيهڻ واھ ڪامران بيهڻ واھ تمام ڀليون پوائنٽون ڪڍيون آهن ڪامران بيهڻ دوستو ڳالهه به هلي ڪراچي جي ته ڪراچي جون هٿ محنت اهڙي ڪير به ڪونه ڪندو آهي جيڪو علي نواز نعري جو ٿو ڪري. باقاعدي بيهي گل منير خاصخيلي انهن دوستن کي سلام آ. اسان جو چيف سرواڻ جنرل سيڪريٽري سنڌ غلام نبي شيدي چئي ٿو منهنجو بدن پيو ڪانڊارجي مل ڀيڻ پيا منهنجو بدن پيو ڪانڊارجي وريو کمر کائڻ ٿل پهلوان احمد خان ٿل. مختار عالماڻي ضلع حيدرآباد جو صدر وڏيرو صدام الله ان سان پنهنجي خيالن جو اظهار سائين گلاب شاهه تمام سهڻو پهلوان آهي ۽ ڊويزن جو عهديدار آهي سائين گلاب شاهه جي هٿ ۾ ڌڪ لڳل آهي چپو سچل آهي نه ته وڏيون اميدون سائين گلاب شاهه ۾ استاد قربان ڊکڻ. ادا فقير مڱڻهار بند ڪيو فقير فقير مڱڻهار فقير مڱڻهار فقير فقير کي گذارش آ ٻه منٽ بند ڪيو واه پهلوان علي حيدر واه واه ڪوريجا واه تمام سهڻي مل ماري. تان ويهو ته سهي ٻيا ويهو قربان ويهه مصطفيٰ ويهي چڱو. محمد بخش مار صاحب جي لاء سڀئي گڏجي هٿ مٿي ڪري تاڙي وڄايو سڀ هٿ مٿي ڪري تاڙي وڄايو. مولا داد راهو ماريو مولا داد راهو. گهڻا سک جا. واجد ڪوري. ادا ٿورو پوئتي ٿيو مهرباني ڪري ٿورو پوئتي ٿيو ملهار هي پوئتي ڪري ماڻهو صفا ڪڍي آيا آهن علي ادا نه پويان ٿيل آڏو ڇا ڪري پويان ماڻهو ئي ڪونه نه پوئتي ٿيو مهرباني ڪري پوئتي ٿيو پوئتي ٿيو. موٽ ويندي گهوٽ اچ سنڌ سڄي جا حال ڏس ڪهڙن ويهي ڪو دني ڪي وڏيرن وبال ڏس. ڪرام جلال ڳيا من موجا ميران ۾، دشمن دل جڏو تڪيو بيٺو آهي تار ۾، هر وڃي ٿي هٿن مان اسين جا وڙهو پاڻ ۾. واهر ڪر وير منهنجا ٻڌا پيا آهيو ڏار ۾، اسلام جي آڙ ۾، تون ڌاريان ڪي دجال ڏس، موٽ مهندي گهوٽ، اچ سنڌ سڄي جا حال ڏس، ڪهڙن ويهي گود ۾، ڪي وڏيرن وبال ڏس. ادا شير مون سان ملي رهندو. شير تون مل مون سان مان سڪندر شاهه سان ملي شير رند. ڀلي پوء. او مشتاق. تڙ ۾ ڪوري منهنجو انتهائي معتبر آهي سائين حاجي جلال شاهه ڄاموٽ سابق ايم پي اي سائين هن وقت به سائين جو شهزادو حسن مرتضيٰ شاهه ٽائون جو چيئرمين آهي. گل محمد مهر کي گذارش آهي اهڙو نالو تنهنجو گهر به ڪونه ورتو هوندو اسان مير سان سوري رضا ڪندي گلو مهر ۽ گل محمد مهر مائٽ منهنجو. فقير محمد الياس ميراڻي ڪشمور ضلعي جو صدر علي بحر بحر ان کي گذارش آهي ته ڏاڏي مبارڪ ملاح سان ملي. فقير محمد الياس ميراڻي. پهلوان هٿ وجهو. ڌاڻيو ڪوتو چوري ڪري سو سرڪاري آ. ڌاڻيو ڪوتو چوري ڪري سو سرڪاري آ. سنڌي ڪوتو حق گهري سو وڏو ڏوهاري آ. ڏس ڏيهه سڄي ۾ مظلوم سنڌي ناري آ. ڪا وڃي ٿي ڏنڊ پرائي ڪا ڪسندي ڪاري آ. جيڪو شڪر وٺي شان مان تنهن مڄو جي مڪال ڏس. موٽ مهندي گهوٽ اچ سنڌ سڄي جا حال ڏس. ڪهڙن ويهي گود ۾ ڪي وڏيرن وبال ڏس. درياء ۾ دڙا لڳيا، نه موجا مهراڻ ۾، دشمن ٿر جڏو، تڪيو بيٺو آهي تاڻ ۾، هر وڃي پئي هٿن مان، اسين جا وڙهون پاڻ ۾، واهر ڪر وير منهنجا، ٻڌا پيا آهيون ڏاڻ ۾، اسلام جي آڙ ۾، تون ڌاريان ڪي دجال ڏس، موٽ ميندي گهوٽ، اچ سنڌ سڄي جا حال ڏس، ڪهڙن ويهي گود ۾، ڪي وڏيرن وبال ڏس. سخت مقابلو پيدا، عشاق شاهپاڻي. محسن پير پهرين مال پير ماريو آهي. واه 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 محسن پير واه محسن پير واه پير واه پير هيڏي وڏي مل ماري آهي. مهرباني ڪري حساب ڪريو لطيف گرائونڊ. پهلوان منسٽر صاحب پهچي ويا آهن مهرباني ڪري ٻيا پهلوان ويهو. سيڪريٽري آ سيڪريٽري سيڪريٽري آ. سيڪريٽري صاحب پهتو آهي. سيڪريٽري. اڄ عرفان چاچڙ ۽ رضوان ڪوري اڄ عرفان چاچڙ ۽ رضوان ڪوري. واه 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 واه. ڪير ڪنهن کي ماريو؟ هتان بل بزا بل جو رت سان ڪا شيء ڪونهي. واه ديدار شر واه. واه ديدار شر واه. پٺاڻ ماريو. هوشيار. ۽ محمد بخش مهر صاحب جي لاء سڀئي گڏجي هٿ مٿي ڪري تاڙي وڄايو سڀ هٿ مٿي ڪري تاڙي وڄايو. ڀلو پهراندي مري هوشيار ٿي اچ. اچي پهلوان نئين مشيدي نئين ميٿي اچي غلام ناري جو. مريو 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 دربند مريو نعرہ حيدري. نالي جو جيڪي به لاڙڪاڻي جا دوست آهيو توهان سڀني کي کوڙ ساريون مبارڪون. سخت مقابلو. واھ پهلوان واھ پهلوان چاچڙ جو پهلوان ڪوري جو ڪوري جو پهرين مل ماريو آهي پوء مل جو سخت مقابلو واري چاچڙ نوجوان ننڍڙو شهزادو پهلوان. ڪوري جو قد بت به ننڍڙي کان گهڻو آ.